ኣርእስተ ዜና ውድብን መንግስትን ትግራይ ኣብ ሰላም ድሕንነትን ሃልዋትን ህዝቢ ትግራይ ዝጀመርዎ ስራሕ ኣጠናኺሮም ክቕፅልሉ ይግባእ ተባሂሉ ኣሕዋት ህዝብታት ትግራይን ኤርትራን ብደም ብቋንቋን ታሪክን ዝተኣሳሰሩ ብምዃኖም ርክባቶም ብዝበለፀ ንምጥንኻር ብዘይ ኢድ እታውነት ካልኦት ኣካላት ሕውነታዊ ዝምድኖም ክሕይሉ ይግባእ ተባሂሉ ሰላም ጥዕና ሃብልና ክብራት ተመልከትና ድሓን ደምሲኹም ዜና ምስወትና ጀሚሩ ኣሎ ኣብ ዜና ምስወትና ብዝርዝር ንሪኦም ዛዕባታት ክህልውና ብተማሳሊ ድማ ሓፀርቲ ዜናታት ውሽጢ ዓድን ንወፃእን ፀብፃባት ቢዝነስን ስፖርትን ድማ ኣካል ትሕዝቶታት ዜና ምስወት እዮም ክትከታተሉ ብክብሪ ዕድም ክብሮም ሙልጌታየ ናፍቲ ፈላማይ ዜና ክንሰግር ውድብን መንግስትን ትግራይ ኣብ ሰላም ድሕንነትን ሃልዋትን ህዝቢ ትግራይ ዝጀመርዎ ስራሕ ኣጠናኺሮም ክቕፅልሉ ይግባእ ተባሂሉ ውድብ ሕወሓትን መንግስቲ ትግራይን ስርዓት ፌደራሊዝምን ሕገ መንግስትን ዓትይዎ ካብ ዘሎ ሓደጋ ክወፅእ ዝጀመርዎ ቃልሲ ብምጥንኻር ምስ ካልኦት ደለይቲ ሰላም ህዝብታት ኢትዮጵያ ብሓባር ክስራሕ ከም ዝግባእ እውን ተገሊጹ ኣሎ ሰለሙን መብራህትን ተወሳኺ ዝርዝር ኣለዎም ውድብን መንግስትን ትግራይ ኣብ ዝፈታን ዝኾነ መድረኽ ንሰላምን ድሕንነትን ሃልዋትን ህዝቢ ትግራይ ፍሉይ ቆላሕታ ሂቡ ህዝቢ ትግራይ ነቲ ብቓልሱ ዘረጋገጾ ሰላምን ልምዓትን ዲሞክራስን ከይዝረግ ብምስርሑ ህዝቢ ትግራይ ብዝተረጋግዐ መንፈስ ሂወት ክመርሕ ከም ዝኽኣለ ንድምፂ ወያነ ትግራይ ርእቶም ዝሃቡ ወገናት ገሊፆም ንድሕንነትን ሃልዋትን ህዝቢ ትግራይ ኢሉ ቅድሚ ሰሪዑ ኣብ ሰላም ልምዓት ዲሞክራሲ ካብቲ ካብ ማን ዋን ላዕሊ ተጠናኺሩ መሪሕነት ምስቲ ህዝቢ ህዝቡ በዓል ዋና ናይቲ ስርዓት ኮይኑ ኣብ ምኻድ ብጣዕሚ ክነኣል ዝግብኦ እዩ ብትግራይ ደረጃ ፅቡቅ ናይ ፀፅታ ኩነታት እዩ ዘሎ እዚ እውን ትውድብ ምስቲ ህዝቢ ኮይኑ ተሓባቢሩ ይሰርሕ ስለ ዘሎ ሰላም ውሑስ ንክኸውን ዝገበሮ ዓበይቲ ፃዕርታት ክሳዕ ሕዚ ኣብ ዝተረጋግዐ ኩነታት ከም ዘሎ ምርኣይ ይከኣል እዩ ብኣንጻሩ ግን እቲ ኣብ ካልእ ዘሎ ኩነታት ከዓ ክትርኢ ከለካ እቲ ህዝቢ ኣብ ከቢድ ናይ ፀፅታ ሽግርን ንሂወቱ ሓደገኛ ኣብ ዝኾነ ኩነታትን ተሃገር እውን ናብቲ ዝኸፍአ ጫፍ ዝበፅሐት ምዃኑ ከዓ ብቐሊሉ ንርደአሉ ኩነታት ከም ዘሎ ኢና ንዕዘብ ሰላምን ድሕንነትን ሃለዋትን ህዝቢ ትግራይ ልዑል ትኩረት ሂብካ ካብ ምስራሕ ብተወሳኺ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ሓደጋ ወድቕ ዝርከብ ዋሕስ ህዝብታት ኢትዮጵያ ዝኾነ ፌደራላዊ ስርዓትን ሕገ መንግስትን ክድሕን እውን ውድብን መንግስትን ትግራይ ልዑል ቃልሲ የካየድ ብምህላው ደለይቲ ሰላምን ልምዓትን ህዝብታት ኢትዮጵያ መንግስትን ውድብን ትግራይ ዝኽተሎ ዘሎ መስመር ክኽተሉ ይግባእ ኢሎም ፌደራሊስት ሓይሊ ብዝግባእ መድረክ እናካየደ ያው ትሕዘኒ ስርዓት ናይ ጭቁን ህዝብታት ኢትዮጵያ እዩ ስለዚ ስርዓት እዚ ኣብ ስልጣን ዘሎ ጉጅለ እቲ ሰላም ክጠፍእ ሰላም ዘሪጉ እውን ናብ ካሊእ ስርዓት ንምትካእ ዝኸዶ ዘሎ ኣካይዳ ዝገብሮ ዘሎ ያው ተካይዳ ፅቡቅ ኢሉ እየ ዝወስድ እቲ ካልኣይ ድማ እቲ ሕገ መንግስትን ፌደራል ስርዓትን እውን ብዙሓት ደቂ ህዝቢ ዝተኸፈሎ መስዋእት እዩ ስለዚ ክንሕሎ ዝግባእ እውን በይኑ ህዝቢ ትግራይ ጥራሕ እንተይኮነ መንግስቲ ትግራይ ጥራሕ እንተይኮነ መላእ ስታት ኢትዮጵያ ንሰላም ኢሎም እውን ክሰርሐሎዎም ባህሊ እየ ማለት እዩ እዚ ሕገ መንግስቲ እዚ ክድሕን እቲ ሃገር እውን ካብ ጥፍአት ክትድሕን ዝተፈላለዩ ዓበይቲ ምሁራት ብምትእኽኻብ ዓበይቲ ዓዲ ብምዝራብ ከበድቲ ፃዕርታት እንዳገብረ ፀኒሒ እዩ ምናልባት በቲ ሕጂ ዘሎ ኩነታት ክረአ ከሎ እቶም ሓደጋታት ዓብዪ ለውጢ እምፅኦም ኣለዉ እቲ ሃገር ተረጋጊአ ኣላ እኳ እተዘይበልና ግን እቲ ህዝቢ እኹል ግንዛበ እንዳረኸበ ዝመፀሉ ኩነታት ከዓ ከም ዘሎ ንርኢ ኣለና ማለት እዩ ህዝቢ ትግራይ ሎም እውን ከምቲ ማለ ካብ ደገን ውሽጥን ዝብገሱ ፀላእቱ ብዝግባእ ኣለልዩ ሰላሙ እናሓለወ ዝጀምሮ ኣንጻር ድኽነት ቃል ዝተጠናኺሩ ክኸይድ ይግባእ እውን ኢሎም እቲ መንግስቲ ወይን ጥራሕ እንተይኮነ እቲ ህዝቢ እውን ብዝግባእ ነቶም መድሕርሕቲ ሓይሊ ነቕሑ ተኸታቲሉ ያው ስርዓት ክትዘመ ኣለዎ እዎ እቲ ህዝቢ ኣብቲ ናይ ትውድብ ዝወፅ ዘለዉ ናይ ሰላም መትከላት ክዓስር ክኽእል ኣሎ ውድብ እውን ተማለዉ ዝበሃል ፀገማት ናይ ውሽጡ ናፈታ እቲ ህዝቢ ኣብ ጎኑ ዝስለፈሉ ኩነታት ክፈጥር ኣሎ ሰናይ ምሕዳር ዝበሃል ክፍታሕ ዘለዎም ፀገማት ግዜ ክወስድ የብሉን ኣሕዋት ህዝብታት ትግራይን ኤርትራን ብደም ብቋንቋን ታሪክን ዝተኣሳሰሩ ህዝብታት ብምዃኖም ርክባቶም ብዝበለፀ ንምጥንኻር ብዘይ ኢድ እታውነት ካልኦት ኣካላት ሕውነታዊ ዝምድኖም ክሕይሉ ይግባእ ተባሂሉ
اتوم هزبتات حبرا وتربحنتهم نمرققاص دفيت كحدري قبا وين تبهللو ولده مهرات غزاي زي سب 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 اسناد يلو قعدي حزبي تيغراين ايرتران حد حزب مخان انا نفلط بحده كيكاب كيزاته مدرخ كيفطرالو كيخللوا من سي فصوم تادسه يبحل زيغنتو ايرترا وانتخون قدميس توسونو عمتات كاب ايرترا تسديدو ابزبا سمين معراب تيغراي وردا صلمتي معقو سدتنيات ايرتراوان ما عيني عقيب يركب اتمنسي ابتي معقو سدتنيات كاب زاتو مسحاو حزب تيغراي تمساسيلو ينبر كمزول زغلصه انتخون حزب تيغراين ايرتران بدمن بحرغن ازتاساسره سره زخونه ركب كلوتي حزبي نخعبي اب حدس تمرصه بوتا تراخيبم كزاته يغبا بحاليو يخلوتي حزبي فلاي حزب تيغراين ايرتران استو سبن بحرق سلا زرخو بولودو حد حزب مخان انا نفلط سلا زيتي ركب كلتي حزبي اب استمرص بوتان اب زمتشي اي ويك اب زطعم بوتا نخرخب بزي غطامي لو واي كم حلالف دسي بلاني حزب تيغراين ايرتران كابغيحاتو جميرو حدا عينت بهالي قوانقان تاريخن الوو نصلاتون اب حدا عسير بمكاتو كعوت كيلي زبلو دما نبرتي وردا صلمتي شامبل صحيه تخله مريمن وزيرو جميله محمد نورن انتخونو ركب كلتي حاو حزبي تتناخيرو كقصلن سلامن لمعاتن كرغاغصن كلتي حزبي دفيت كحدر يغبا بهالتي يوم سلازي زخمزي مسله حزب خا نقصالون تاوغحتو حزو حاويرو زهانصوم اتحساسفاتات حونتاوي فقري كقصللهم يزغبا كل غزي تم غزاتو ويكا اسو سلطان بسني بعلم سلطان ماشاچو نعم زطعون كاني ويخلو حزب خا نعب زمچو نسلام زمص نلمعتو سلام زركب نسنه محداروني صبو زخونه زمدنا خفطر زخل كا حاويرو زقوصلل مغدي كفطر كخيدن زلو كحسن زلو انا زوسل حدنته كتنكر ندحر كوينو ناكلتي اوم ركب كل لو امنغو ركب كل تو خاين دما نتمنغستي دفيت انت غيرو تحبرت حسابيو بحده كيكاب كيزاته مدرخ كيفطرالو كخل لو نحنا سياس افورق نمقال نمنصا نمنتاي مصي نصو ممصو غصو بولنا حغوساتينا ممصو جن كا سياس افورق حاد ولق سوي تاوز بزح مزح حزبلو تهزو غون نزو غدازي بايار بخالي خمصي يبن تا بايار خمصي بتمجد صرغي خمصي بتمجد مصغرا متلخات زرخو هزو غون نقدو رمو غدو نارخبه تحقواس هزو غون ناغلصه تافت هزبي سمعتن البترتان غون سو غون كمهارت غون ناتا مهاره قصال خانه زني حزي حما غلغل فطرو زلو مرحتي بزم هاچو بزم عرار يل مجدي كخير كخير الله وين نبل ريزيدنت اساس افورقي ممصون مقاله صبوي كوينه جين بخمه يخمص زي بالنجر جين حده اتحساسب نجريو مخنياته منجدت عاصيله منجدت عاصي ده هالهوا بلعل بايير ماصيو تيكونس بمنجد مسمر غيرو تصاريغو بو غيرو خمص قللهوا خفت الله مجمرى اب منغو حزب تيغراين ايرتران زلو ركب زياده نمتنخار بعل حزبين حزبي زغبرو زمدناتات كتناخر كمز غبا ادما اتم وهابت ريتو حبيروم ابز حزوان عبه تيغراي بعرس امنتو زتا امامنن مخنياتا زخونن من سي تفطيرو ليلوم نبرتي وردا لاي عزو اغاطي مز نبر اسلم بطان مبرار زغبرو مربرابن مل علن زنا اد مخانو زحبرو تم نبرتي نغصالون تيغراي زن صلالو زخونه يخون صنتو بوحلول اغباب كمكتو لو كبلو تزاريبو تسفاي حفتو توسخلو يا زي منسي زي حزلوناي منسي ولدو مفطاري حاب طعم دس بنني بطعم يزخرخه بعدو هوت لي حلف سبيل وفي بقى بزلو معناتي بخل ابز حزوان اب تيغراي مخنياتاوي استودبه مستو علاين نعبيه تحسبن منسي تفطيرو قالو يلم نبرتي وردرا يعزو كتما مخني ما انا هم درينما كاتنا قدو ما يدني ورا تغادلو درغدا طفو منسي تيغراي حزون دبلص صلاي موصولو مرداو طعم يدس لهني تيغراي زلو منسي بطعم زغرمي حبرس زلو ورايا منينهم صبو النغر دي بحال مقصاصات بمن صبو وين بودا بيز انقصاص مسون صبو توهن بن حما توهنو بزح زقصاص بزح توهن تقلي لون زقصاص يكون بتحسس واي يكون بخال النغر منسي تيغراي مسمنهم زو ودادر منسي يكون اف تيغراي بمنسي بتريد ما بمننته تفلي استطعت هلي ام بتطرح لي زعما منسي تيغراي دصبو نغاري الحاسب
لقبيتي اللي حاسب كعبي زدلي مستي خال زلو هجراوي حواهو طريقة اللغة مستي زبها الحوي مستي زبها البارع زختل زي خونس عم زازينو زخدن بفلاه أنا بزنورو الكبابي تمنى سي نايت كبابي تاع محلاو أبستفلا لي لما تاوس راحتي توافير زلو بمخانو كفتي خال كم سجن زقبو من سي مخانو يعني زقل سمالتي سلسل خانه ونيلم اتمو هاب تريتم اب حد حد كبابيتات زرايو سمعيت كبابي اونتن منسي خوينكا كباب زيت تدلي بوتاتات موعلن بمقطب حدنت مناسي تغارو كغلبت الله بهالتيم صلاتنا لانا كم زي محرنا سللفلت للنا صقم لا بدحريت خزي صلاتنا ممكاتيا مالتي كبابي اونتلي بقى اوريدي سبيلن مالتي تنبرايت خرس برس خطخايلكا مالتي سلازي نزي كباب ونت زقنقنو سباتو وخا عصر سلام حالتاتو ولا بقرش يكون ولا بخل تدللو نزيهم اغاليصون احلفني كون زقبون نزيهم قبل يولن الى زحسن نسي حاله خليفو او قاطا منامز زولنو جنساتهم كاوزو صبول حاسبنا صبول جبر كاوخو مهارلو مهناتو بزخ ساعات نايسرح نايسرح بيتيو كفيل خا لمصعبيت اللي سريح قايم بيت لمص من سي تگراي نزا ابز حزوان انصلالي زلو فتناتات متقعتي كمتي حزو زلو اتناخيرو بمقصال كمكتو كمز غباون تزاريبو ملوم مسرح خلا سرحه اكباب خطليها صطت خاوه خطليها مس بوليس يكون مس صطت يكون تحاويرها ناي عدخه دحنس كتحليها قديتاي صرا سلام زخون حيلتات كمصو سلا زخلو استوعيلها كبابي خا بمحلاو كرباراو خمزه اللون ابصرحو كنا تفهم للو زحلفلو زلهم علتي تسفن هنايو نطلع دنطا كل سي بتببر نتامن يكتامن انا بالبي استمنسي كابزي بلصه كابزي بلصه تنكيرو كبابيون كابخالاتون صلات صرحتي يخونس كابخالات نايت صرحتي ابلمعات ازمرام اخلتات مكا كتنكري للو زي لمتي للن مالتي بعدو هوت لي حلف سي يلن وفي بقى زلو مالتي بخل لحظوا دلس بقى حظوا قصلنا وخما خمت دلوا مال السلام حظوا كبر حليو خمز اللو قصلنا ويلو لا قرب ما يكتم وغرو معلتات سلاز قرارت صعبه من نابرنا زل على التاو تلو ان فتر لنا يلم نبرتتا كتم زملكتو اكل بوغنو تصقم كمزلو بممان مخنيات تصقم جنا بالعلي 100 مليون قرش كساله صنعه بروجكت بوانو سلا زيتزازم يكبل لرديو مزغبا غويتوم زلا خلنا حبريتا مرسا صفه كم صعبه وادي دولم تلفزيون دمص ويانه تگراي ززراربوم نبرتي كتما وقرو كم زبلو قرب ماي اتا كتما نعمتات بفرقه اناتوهاوم كم زمص بمزخخار اتي غلغالوت كابستوسونو اوارحنا نزقنا كساب 13 معالتي صنح سلا زخونه فلاي اب منبري حبراوي ابايتي زركو وغنات اب زهاونا ريتو اتي ناستات كلته سومن صنيحو زوهاب غلغالوت فرقه قرب ماي ناب قداماين كالاين سالساين دبرتات سلا زيوص اتي صقم غدد زبله كم زخونه دما ارديوم زماي زيا بيانس ماتي غلطي فانت تهيلا وشمنتو يكع عند معلت تمت تزي خوين خاب عسرته معلت يا تمتنا تمت تلاون بزح حيل للو يخونتن او مستخند من منوار معلت كعب طعم ما يكتقمل زخ الحبره سويت شنتيت بعلو بزي ما منم كتسرحي تغل ما يشقر له ما يشقر لي ولد تونت له سويشن ودحريت ما يبلسانه افت ماي كرسانه اللي جده بقى يعبسنا ما يغيرنا بتبو غيرنا ان نسد طعم صقم هم دلس ما يشقر سلازلا ما يبقى عسرت حتى معطيات مثلا برامت صبو ايد خرم همت حاجه حاجه جن شقرنيو شنتيت ما تيلي تطعمكا كا شنتيت غزا لين تقوم له معلتني ما حد سبو زحسب او غزا لين تقوم شنتيت لذي بوقت ما يسلي لي دفو عوي سعين عوي صقم يزلو حلف بي صحفات غلغالوت ماي كتما وقرو ممهر قلم ردا كم زبلوا اتي حصرت اغاطي مزلو نصقم ماي اتا كتما كفتح بلعلي 100 مليون قرشي كساله سنه قعتن زرغحن بروجكت ماي توغينو كركبن كابز غبون لعلي كل تعامت سلاز وسدن حزون رخكب سلاز يتغبرلن كبلو غليصم كومبيت لو حصر غيزي غيزي هيكوب يتناق تطو يبل ويم دمو نهابه يسرحت زول نغر لاي انا بوانو صحيفه دبدابي لا بيرو ملاش جنيت وانا طالع اخود يلو مسيو اسكع نحنا تصنعينا نحس 16 اسكع سن نحس 16 يود ودرجه تودي كرمتيو بتزلو مايك خصاوري خليب نحنا ونبل يود باي تطاوي يلو غير نحس 16 قريب
حزوم اسك حزوم يتود انزلت بروجكت اتي صقم نمرجع غنا از يوم ناب استصقمو كبابطات ببوتي ماي بناصا ان عدلنا عينا كبلو ارديوم تخفتت الله زير زير حنات عينا نكبر زلنا بلتخال ان متا لو معنت نفتح صباح دمو حدش بوتا نا يفتحو نتحتو يمص ودرج لارانا غن ببوتي امعلتي تقدس اربعه غزي ببوتنو تو بوتو زي وهاب دمو بتا بروجرام مسرت بادرج الله بلنا نمكرو لنا كنا حزون ساسفاي غبرنا انا وزبي تنقسنا محداري هون لو كتما قرب بمعالتي لعلي 4000 متر كوب ماي يدلي ازبلو ممهر قلم حزيز فرز الله متن ماي غنا تحتي فرقي كم زخونه اغنزيبم بتصحفت مغبار سنايت امت لومي مدرخ رخكب ما حبره وحجز نزاد اليوم كفالات حبره سب 45.5 مليون قرشي حجز غيرو እቲ ቤት ጽሕፈት ኣብ 2012 በጀት ዓመት 205 ሚሊዮን ቅርሺ ንዝተፈላለዩ ጽጉማት ወገናት ንምሕጋዝ ትልሚ ዝሓዘ እንትኸውን 45.5 ሚሊዮን ቅርሺ ሎሚ ን13 ማሕበራት ኣወፊርሎም ኣሰፉ ብርሃነ ተወሰኸ ኣለዋ بيت صحفت مغبارة سنايت امت نستفلالو نستسقمو وغانات اب محقات سفحت سرحت انا سرحت كمز مزقات سفلت ايو مغبارة سنايت امت اب خلتش حن عسر تخلتن بجت عامت انك تحقز كابستن لمتو خلتا 105 مليون قرشي 45 نتو 5 مليون قرشي واسع بمغبار نعسر تسلست استفلالو محبارات لو ميابر كتال لا كاند على ما اتات كالدما محبراون ايكونوميون لمعات هزب تقرأي انك قالات افن استفلالو يسقمات انك قاللون كمز خونا وانا دايركتن مغبارة سنايت امت ايتت الهون تارك اتزاريبو بمسرته نايمودات علامو ناي حزب تراي محبراون ايكونومياون لمعات كقلاطف نتي حزبن منغستن سرحو وسرحتي توسخ عقمي خون مخال محبراو جماعه تراي عم مقراف لمعات تراي عم سلاطن تراخا مصوات زبل طول العلماء حيزو توقيسو بدمر ابز عامت كابزي كمز عينت محبراو جماعه مقرافن وغنات عمد قافن زوعل او كلتشان عصر تخلتن بجت عامت رح بر كلتميت محموشتن مليون اصدي آيا باتيز تقابر اللهم حاجز حكسات كام زخون دماء وكلت ما اخل محاب حابي عرقوان فري منات اشن محبر نبار تقادلتي عبدموم ايش اي بيزن لوو من قاليزون تأمت نم عانتينا مجمرين كونن نفري منات اسم حاجز معاكل زقابر زل حاجز عبز حلف عامتون تتكال كم جماري تتقام بقمت بمرعي حموشتا ميلين حاقيزنا نيريو بتزهبنا استحقزتي تتكال دماء عبي تتقاماتي نحن فتحكي إلنا أستاذ فاظهرتنا لساعتات في نيريو سلازي تأمنت عبزي قدايزي نايوان إن سمعت تسمي لو تأمنت لعنا عبزي لو معمت حموشتا ميتي شح حقز حقيزنا نيريو للعالم سجنا علني فرتها بس قالوا يتتكع تكلل تقراي او تسمعنا حقوس يا اختي بتمساسالي بتستغبر لهم حقس حقوس كم تسمعوا من اتستوهاوم جنزب دما عبد امي كم زعلون محبر قدات اكلن محبر تقادل تتقراي نون ارغاكيصوم نتي ابال اغرختفللو ايت انا سجن زلو حكملو سلازغني بزي غطامي احنا خل محبر تقادل تقراي استوهبنا لجت المحزون معلو عندنا حزون ام معلو هم نوعه قالنا اتنا اسم من لا غلطنا لما المبارسه اللي تمت من تليفوت زحلف عمتون بركزولو ناي محران ايكونوميا وصقمت ناي اولاتو المغراف كافت مت بزرهو سرتي ساعات سرتي وصلت ازونه 20 كلتي مليون نتبي 6 مليون رخينا لنا زي ناي تمرتي ناي حكمنا زي محور صقمات ناي تم قداتن ناي دقوم لمفتح عريو ترى زلو قرشي زستوهنا فندما عرينا اب زستوهل الملك كنوع لهم فناني مسقات محب الدلي تكال تكنولوجي على ناتيك سلسة فتحت ساقم زبالون بعلوز مهازون متا قبرتات مالتون ابليكيشنات عبي سفلالو تكالات فتنك قبر لهم كم جمرة قليزوم مسرتي تكال تكنولوجي على ناتيك عبي مزمانة تحزان اكفافلان قنزب مثل مكار تسرح سفلاليا بانكتات زهت السالي طوملو اكليلو زميكال
تكال اكسيون محبر آلنا تيك كرمت شعاة توارح وصيد فلي كالايبر كبيت مرتيك ألامينون ام ايتن بزخانو سوميا تكنولوجي زتا مسرطة تكاليام كان دعلا ما تكال آلنا تيك انتقلة ترمام آلنا تيك حادة ما أخل ناي صفحة حسابات نسو سولو حدش تمهزوتات زمازلو زفطارلو بزحت منسياتون عزوزنيو زعاسلولو مدرخ مقواريو زوان تكنولوجي ندك سبات كهلو زغرب حانتقلات تكنولوجي متتان هيك انتقط نقاري تغير كازو سنيرو هزي ناي سيكوريتينا ناي مهلاو قداي اجندايو كاب مسرت تكال على ناتيك ايتا عالم حاقوس وحد باز حزب زلون عدتات اب تكنولوجي انفستنت زغبرا لعلت ورادا راينتي هلواني بلوم نيشتي بوبولاشي للو عدتات مس بليون بوبولاشي للو عدتات كمبيوتر لخغورو لخشنفو عدلي هو مالت كتب حدا محبرسه بتكنولوجي تحقيزو زلان خمس قب ابركوتو عزوزي بحال قسنا ولكم تسالايو زي عامكم يتحسونا ولو وتر غزي تحتخن حسو يوم غيرمنا زنه هست غزي سو يكونن زملختنا زلو تريند هزلو اب غراج كوينمونس بليونرات خونلو غلغالو تعنا نمزمان ابك فليت زولو مسرح حدا سوقمن خسدر بتوساخي اتحاز اسرحت منغستي بتكنولوجي نخدقف سلسه عبيت مهزوتات حيزه اب تكبر او سرحه يتركب تكال اكسيون محبر آلنا تيك اب قربا وان دما مهرتو وشت عد زخنه وصي تكنولوجي اب بانكتات زهاجر نمتتتاو مس سوميا بانكي مدرخ زته اكايد علام اب تمدرخ زته استرخبو مكايد سرح استفلال بانكتات انتخونو بزعبا ربح مهرتو وشت عد زخنه تكنولوجي انتزاربو نا وشت عدي برودكت حيزو ممصو حدا تعابي نغر وحسناي تكابدا غزمز تكنولوجي مسناي بعلاتهم تحاز يوم سرحو نعانا تبهيلو سرح تكنولوجي دارغا بزهيلن از اب عدنا مفطارو بعويو حدا فورين كرنسون نوچ از خفن نرا او زی طرف الله مالتی فورین کرنسی تکال تکنولوژی آلنا تک افتم زحلفو اوارح کت سرحم صنحت سلسته موزتات متکبریتات مالتون اپلیکیشنات نابه تکبر او سراحن مسگگار اب فتنه ترکب نان تفتنا یتعنا زرفی تعنا بیرو بطعمی لعل زخونه دلیتی زلو زعل زخونه دگافون یگبرلو یو اب زحزوانون اب کاسچ تعنا طابه زو پایلوتینگ نای موکرا سراح جمرنا لنا افتناي نای کفلیت تكنولوجيا مزت لنا بفلاي محر لمعة تقراي عاوز حزوان بزحسب نخفل نابانك خير الله وين عفتو محر لمعة تقراي زلا طبوت عنا خير خير الله زوزنيا أسعار حزقير تكنولوجيا مس محر لمعة تقراي ونا وكروا وعلى أسيرنا لنا زوزنيا بناس أين أنا محر لمعة تقراي نلمعتنا عدنا لنا إنه قرقالات يخون بفلاي عف إي جوفرمنت سوليشن بغليلو كتكمل لزخولو كدميا ونزهون حد حدا ناي سرحتي الله اواتن مسرت غيرنا مكره خنا كايدينا 30 مليون قرش راس مال حزاب منقسقاس تركب تكال تكنولوجي آلنا تيك راس مالا نبه 300 مليون قرش نمعباي عليما ابا قرباوان مشط اكسيون كم تكايد افليت علام حبرت سب زلو حسرت قرب صري 6 مفتاح ولا كنت تسرح بجبرتنا ان سرح بروجكت اتمايز وهاب كلحتان كنكننغنا تحوتي تبايلو محبر ريدي تيغراي صغم صري 6 كفتحه اب سرحت انتكلات ما مسرت زغبر زت اسالي طلا ولداي فسحه صب صب صبلو محبر ريدي تيغراي اب وردا حنطال وجرات اب تقاقما دحره نصت تكالات صري 6 مسرت زغبر مدرخ زت كايدا اتا محبر اب كلنا اب مقلال استفال عليه محوراو صقمات تنطف كوينا كابزيوم اب مفتاح صقم 6 ماي بزلعله تسرح زاغيد اب وردا حنطال وجرات بركت زولو تكالات صوري 6 ماي زهانصت انتخون حبرت السب سان غبو اتقاقمان كنكنن مغوارغنا اتم 39 ميتاوي جلغالوت اب مهاب كم زيركو تحبيرو اذا 67 مايات زياتن كعقمي ناي بيمس وي كاناي وحس ماي عقمي بالعليين خينا تاريخيوان ازي تقام كفتح زخيل دما كابل عليك ساب تحتي زلو محاورات منقستن كالعوت مدارك تأكلات انتوادي دوم انتصرحن ابي قنزاب حبرة السبت اما تهيبك انتصرحن يولو تساتفتي اتي مدرخ زتم تايو شقرنا اين قن نمحش هنا لملتا اسم إلا الله النازي إيد لإيد تتحزو تحبرة السب تمنقستي ولا ناتنا نمارت سرحتين ياتات خيننا ازي شقر زي كقرف اما قبار عوي تايس منه اجمنه عطانا تنرت لنا لمثاليه 10 شعات فلفل ما تالو السرحو بمنغستي غن بتفال عليه غير تسناي سلازي كازي تصابر الله
خذ زمت ساغرة ياو ناتين نت غيرها كبع لنا تمرون قدلتنا لنا رينا يوصل لهنا نفتي وعلانا إلى مقاتري إنه وقت أما تأفتنا ما يقول دايس ياو تحتهم خانوا يو تي جنزا يللو مالتي سلست حاير خا خاني الخا بكا تلو تو خاني الخا كتقاي يو أنا خذ بوركاي دسلو لنا مالتي هم غيرنا كنسرحون قال أتينا سلال لنا مالتي تحبر تسويخ ما جزالو على خط التلي قبر لين حادث ماي تما قستزيد صري ماي بممارس يخون بجزع يخون ما يبزحني النايم خززو من قست لهم وصيو أفتت كالك سرحت بلا تحورة تسبنا لو علي مسلي نا تحورة تسب قد لا ينبا من من قستي لكي تقمنا عيتي عيتي مس ما تاري يصعيني بالمسلة أبا خاي النخاي بكها مسي قور الخاي عب محبر ردي التقراي متحابر صنعتن قوس الصر ديزاينن زي ستماي قطر اي تيمان بينا عب محدارا زي ستماي زلو ساقامات بده ساس تنصيرهم او زيو على مفتحي انفتات زي ترخو اللي يولو تزاتا او بتطعم طبو مردع تقيرو اليوم مجرشاب بفلاي دما بزوا وكل زاتي لنا قال تاتي لنا زلو زا ورح زيا ناي ماي ورحي اللي وسيدو لنا وسيدو نقرنا زلو زوا سلزو هنا او زا ورح زيا سرح ازقبان باب خلطة سومن ما عيلهم سلاز نقول سلاز ودولنا أو زعب قرار جزء يعني تن ترى شين زل الله خط الجنا تن حجز اللي ولا حجز غيرنا لهم صراحة قاطع كار ساعات هاللي بزق قاطع ما بتعم تعب جزء أبو ورد حنت على وجرات مخت الحلف بيت صحفات ماين معدنن عيتة السايبر هنا بوجنم كساب مودع تاور حتى ريت الموصي له فتح كرك بمخانو يردون حق اللي انت مارت تقريبا من اللو زي ننفنكشنال تو هاي انت نسرن اللو ابيت خير خا تناينا مياون اوريدي سكجل غيرنا أنا تصيرنا لنا. أبت الروشتي خل أنت تهلا تسجنا لا بتقمل قعلات هاللي ينون كسجنا حصر الفرسات هاللي مثلا حصر القرون كحصرة تقليلا لتفا دامج الخونات هاللي تقليلا كسجنا ون اللي خلات هاللي ينون أوردي تنسيرا قاروامو يا ولو المكوتا أكار بوت كبر زينا غطل الله كبرات تملكتنا أب إثيوبيا أب حدا حدا كبابيتات العرزلو بكل الكنود دابين عزبلو حتوتات قبو ملاش كوهو مكمز قبا السفلة لي مورات حقن فيدراليزم انقليتهم حقا منقس إثيوبيا نبهر بير سبات بكل الكنودو مثل كمزهو منقليتهم سلاز خونوون بكل الكنود دابين عزبلو حتوتات انتل علو حقاو من قد استخدت العقباب ملاش كوهو مكبايلهم أزوم زل علو حتوتات تخكلن يعنت تخكلن يعنتن إدلي تتهز بكم زخانن بمرققات زقبع ملاشك وهاب كم زلو ام قليصم حطوه بكل الموداب حطو المعات انسانا من محدارن بغلطوفن بغربان ملاس كم زحقزون اتم مهرات حبي رميام كبرات تملكتنا حزن ما تبتابات بيزنس كنغرب لكم سلامون مبراتن كغطسليم أنا هبلي دحندم سيخم كورات تملكتي سبسوات بيزنس حزا غريبة سبسوات بيزنس سلامون مبراتن كونتروباند مالتون زي حقاو نقدي قطاو هاقر زرنا قاعد راح زي خونس نتعنا زي قاتات تنك زخونو نبراتاتون كاعدتو بارس لزخفت سوب ميام ميدان قنزاو حبرت سام مبراخ لعدق دا كرلوم يقبات وهيلوم إزي استقلت أب على المزل معاتو توت كلل تقراي مس كالوت مدارقتي أكلات بمخان نسب ميام ميدان كتما عدقرات أب زهوة معبي سلطنا معي عقم سلطان أيوم مسارحتنا مزقو قويتهم نزل أخلنا حبريتها سارة تصفاي كم سعوكتا أرويام أب تقرأي كابز ركبا كلن مينستريم ميديا أب محبرة سباو ميديا نزنت فو أكالاتين كيلاتات برس ركب هزبن منقستن ورداتات أب زوريان تاينت مخفال قبرن مكل خال كونترو ماندن بقات حوارنت بعال مزل معات اتوت كلنا كال اتما داركت أكالاتين سلتنا تواهيب اللو على فيت بعال مزل معات اتوت كلنا ويزرو سفولي لاي كم زبلو مسوسن مخفال دوات ايتو ايرتراز نبرا ركب أو رؤد ما ركب ايتو سدان كابن نابن زقات وزوتون مهرتات أب قط أبا هاقر زعرفو وزعنتو كم زلو خوينوم نتعنا دك سوات كزهون مهرتاتون كأتو برس لزخفت قنزاب حبرة سب أم برحصو ميا ميديا زل على حالة في النت ألو ميلان خاطون تلون بكونترو ماندي زقاتو زلو منم درسي زلو واي ايكونن بقوتات عين خرق انتولو بمحبراي مداي بسورن النايت عناون معات نقر زفتر نقر اللو واي او مالتي معات اكسبير ديت زهون النايت عنا نايت هزبيون تنكي زهونو معات حماماتكم زهولو بستفال علي شنخات زقاتو اللوئم مستني ميديا أكلات مردق فتيرنا زحاش لوطين زحاش وصيئتين كنا رقاق زقال لنا زبل
መበገሲ ጌርና ኢና ሕጂ ካብተን ካልኦት መድረኻት ካልኦት ስራሕቲ ነይሮም ግን ቀዳምነት ኢብና ክንከዳ ኣለና ዝብል እኹል ዝኾነ ቅድሚ ምድላው ጌርና ኢና ኣቴና ያው ፅቡቅ ዝሓሸ ኣረዳድኣ ብስሩ ክንሰርሕ ኣለና ዝብል ዝሓሸ ወነን ዝሓሸ መንፈስን ፈጢሩ ዝኸደሉ ኩነታት እኒሄ ማለት እዩ። ኣብ ሚኒስትሪ እቶት መተሓወሪ ጨንፈር ከተማ መቐለን ኣብ በዓል መዚ ጉምሩክ ኢትዮጵያ መተሓወሪ ጨንፈር ትግራይን ዝኾኑ ኣይተ ተክላይ ኣብርሃን ኣይተ ምሕረት ኣብ ገብረ መድህን ከም ዝበልዎ ንምክልኻል ዘይሕጋዊ ንግዲ ኮንትሮማንድ ልዑል ትኩረት ሂብካ ክስራሕ ይግባ ኢሎም ናይ ግብሪ ስርዓትን ናብ ናይ ንግዲ ስርዓትን ዘሎ ክፍተትን መዳረግቲ ኣካላት ክዋፅዎ ዝኽእሉ ሓፈሻዊ ርድኢትን ንባዕሎም እውን ተረዲኦም ነቲ ሕብረተሰብ ግንዛቤ ኣብ ምፍጣር ዝዓለመ እዩ። ብዋናነት ያው ቅድመ ህዝብ እውን ዝካየዱ ብተናፀል እናተሰርሑ ዝነበሩ ስለ ዝኾኑ ብሓባር ምስ ፌደራል እውን ምስ ክልል እቶት ኮይና ክንሰርሑ ኣለና ኢልና ዝሓዘናዮ ትልም ስለ ዝኾነ እዚ ያው ጅማሮ ናይቲ መድረክ እዩ። ኣብቲ ናይ ዓዲ ውሽጢ ናይ ንግዲ ስርዓት እውን ናይ ባዕሉ ኣልታዊ ዝኾነ ፅዑንቶ ኣለዎ ማለት ስለዚ እዞም ኣካላት እዚኣቶም ትስራሕ ባህርዩ ዝተወሳሰበና ዝተኣሳሰረ ስለዝኾነ ናይ ሓደ ኣካል ጥራሕ ዘይኮኑ ኣብቶም ዝምልከተና ዘራኽቡና ጉዳያት ተጣሚርካ ተዋዲድካ ኣብ ምስራሕ ዝበለፀ ውፅኢት ናይ ሕጊ ልዕልና ኣብ ምክባር ሕጋዊ ንግድን ኢንቨስትመንትን ኣብ ምድጋፍ ዓብ ዝኾነ ውፅኢት ክነምፅእና ኢና ፕላስ ትሕብረተሰብ እውን ምንቕናቕ ዝከኣል ምስራሕ ዝከኣል ከምዝ ተዋዲድና ክንሰርሕና ኢና ኣብ ዝብልና ንወስድ ኣብቲ መድረክ ዝሳተፉ ዝረኸብናዮም ወገናት ኣብ ዝሃቡና ርእቶ ድማ ብሞይኦም ልምዓታዊ ነጋዳይ ንክፍጠር ሓላፍነቶም ንምፍፃም ከም ዝሰርሑ ገሊፆም እቲ ሕብረተሰብ ሕዚ ዝተፈላለዩ መንገዲ ይፈልጦ እዩ እቲ ግብሪ ክኸፍል ከም ዘለዎ ካብ ዝተሓተ ካብ ድኳናት ጀሚሩ ማለት እዩ ግን ኣብቲ ብተግባር ይትፀገም ማለት እዩ። ስለዚ ንሕና ከ ከም ናይ ሚድያ ኣካላት እንደገና ብዝተፈላለዩ መንገዲ ነዚ ሕብረተሰብ ሓበሬታ ክረክብ ናይ ምግባር ሓላፍነት ኣለና ማለት እዩ። ዘይሕጋዊ ንግዲ ዝነጥፉ ሰባትን ኣወጊድና ንኢንቨስትመንት ምቹት ዝኾነት ክልል ወይ ሃገር ንክንፈጥር ምቹ ባይታ ክነመቻችው ኢናት መድረክ እዚ ብፍላይ ኣነ ብኣትኩሮት ላሓስክዎ እና ክሰርሖ ዝደሊ እውን እዚ እዩ። ማህዝቲ ስራሕ ደቂ ኣንስትዮ ማሽናት ብሊዝ ክዕድጋሉ ዘኽእል ኣሰራርሓ ይተኣታተሉ ከም ዘሎ ተገሊጹ። እቲ ኣሰራርሓ ተግባራዊ ንምግባር ዘኽእል ሰነድ ስምምዕነት ኣብ መንጎ ኤጀንሲ ፈጠራ ስራሕ ፌደራልን ኤጀንሲ ውሕስና ምግብን ተኸቲሙሎም። እቲ ስምምዕነት ኣብ ስራሕቲ ምህዞ ስራሕቲ ንግድን ዝተዋፈራ ደቂ ኣንስትዮ ኣታዊአንን ከደንፍዓ ተረባሕነትን ከረጋግፃ ዝሕግዝ ከም ዝኾነ ኣብቲ እዋን ተገሊጹሎም። እቲ ሓዱሽ ፕሮጀክት ንልዕል 13,000 ደቂ ኣንስትዮ ተረባሕነትን ዘረጋግፅ ከም ዝኾነ እውን ተገሊጹሎ ከም ፀብጻብ ትካል ፕረስ ኢትዮጵያ። ካብ ቢቢሲ ዓምዲ ቢዝነስ ከምኡውን ካብ ሃገራዊ ባንኪ ኢትዮጵያ ናብ ዝተረኸበ ሓበሬታ ዓደጋ ክንሰግር ከለና ድማ ብብርኪ ዓለም ንሓደ ወቂዒት ወርቂ 1482 ዶላርን 10 ሳንቲምን ክሽየጥ ውዒሉ ንሓደ በርሚን ዘይተፃረየ ድፍድፍ ነዳዲ ድማ 66 ዶላርን 60 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ። ብተወሳኺ ሃገራዊ ባንኪ ኢትዮጵያ ናይ ዝተፈላለዩ ሃገራት ገንዘብ ክሸይጥን ክዕድግን ውዒሉ ኣሎ። ሸርፎ ወፃን ዋጋ ወርቅን ዝጥምት ሓበሬታ ከም ዝስዕብ ንከታተል። ኩራ ተመልከትና ነሰዓት ዝብልናዮም ፀብፅባት ቢዝነስ ነዚኦም ይመስል ነይሮም። ንምክታልኹም ኣመስግና ብሩክ ምስዮት። ዜና ምስዮት ናይ ቅፅልሎ ክብራት ተመልከትና መሪፅኩምና ትከታተልና ስለ ዘለኹም ሕዚ እውን ደጊምና ንመስግን። ፀብፅባት ስፖርት ክቕፅሉ ኦም ሃፍቶም ኣብርሃም ሰላም ከመይ ፀኒሕኩም ተኸታተልትና ፀብፃ ስፖርት ዝዕለት ዘለኹም ቀሪብ ኣለኹ ሃፍቶም ኣብርሃ ፈለማ ብናይ ውሽጢ ዓዲ ክንጅምር። ኣብ ሳልሳይ ሰሙን ግጥም ፕሪምየር ሊግ ደቂ ኣንስትዮ ኢትዮጵያ ሎሚ ሓደ ፀወታ ተካይድሎም
ካሜዳ ወፃን ጌዶ ዲላ ዝገጠመት ጋንታ መቀለ 71 ደርታ ሐንባር ብዙኸነ ውቲ ተሳይራ ክልቴን ጋንታታት ኣብ ፈላማ 45 ብዘይ ዝኾነ ይኹን ሽወቶ ንዕረፍቲ ዝወፃ እንትኾና ካብ ዕረፍቲ መልሲ እቲ ፀወታ ንክዛዘም 10 ደቂቃ ብዝተረፎ ድንቅነሽ በቀለ ሸቶ መዝጊባ ጋንታ ጌዶ ዲላ ተዓዊታ ክትወፃ ኽኢላታ እያ ነስዒቡ ጋንታ ጌዶ ዲላ ብ6 ነጥቢ ድማ ሳልሳይ ደረጃ ተሰሪዓ ኣላ ሓደ ተማራሪ ፀወታ ዘለዋ ጋንታ መቐለ 71 ደርታ ድማ ብ3 ነጥቢ ኣብቲ ዝነበረቶ 7 ደረጃ ተቐሚጣ ኣላ መቐለ 71 ደርታ መፃ ሶሉስ ኣብ ሜዳ ንመሪሕቲ ሊግ ዝኾነት ሲዳማ ቡና ክትገጥም እያ ካብዚ ጅምር ሳልሳይ መዓልቲ ቁፂሩ ዝርከብ ቱር ትግራይ ንሓድነት ሎሚ 124.7 ኪሎ ሜትር ኣብ ዝሸፈነ ካብ ከተማ ዓዲግራት ናብ ከተማ ኣክሱም ተኻይዱ ብናይ ሜዳ ቮላታ ኣብ 77 ኪሎ ሜትር ቀዳማይ ኣማኒኤል ኣብርሃ ካብ ሳባ እምነበረድ ካልኣይ ሬድዋን ሳልሕ ካብ ትራንስ ሳልሳይ ኣብርሃ ታደለ ካብ መሰቦ ኮይኖም ተዓዊቶም ብናይ ዓቕብቲ ክሳድ ዓሎቃ 12 ኪሎ ሜትር ድማ ቀዳማይ ገብረ መድህን ረዳይ ካብ ወልዋሎ ኣዲስ መድሃኒት ፋብሪካ ካልኣይ ዳንኤል ኣየነው ካብ ግልጋሎት ማይ ከተማ መቐለ ሳልሳይ ብዛዩ ተስፉ ካብ ጉና ኮይኖም ተዓዊቶም ኣለዉ ብሰዓት ናይ ውልቀ ድማ ቀዳማይ ብዛዩ ተስፉ ካብ ጉና ካልኣይ ነጋሰ ሃይሉ ካብ ጉና ሳልሳይ ፍሳሃይ ገብርሃንስ ካብ ትራንስ ብሰዓት ናይ ጋንታ ቀዳመይቲ ጋንታ ኩና ካልኤቲ ጋንታ ትራንስ ሳልሰይቲ ጋንታ ብሩህ ተስፋ ብሓፈሻ ክሳብ ሎሚ ኣብ ዝተካይዱ ውድድራት ድማ ብብጫ ማልያ ቀዳማይ ፍሳሃይ ገብርሃንስ ብዓቐበት ቀዳማይ ገብረ መድህን ገብረ ዝጋብሄር ብሜዳ ቮላታ ቀዳማይ ኣብርሃ ታደለ ብጋንታ ድማ ቀዳመይቲ ጋንታ ጉና ኮይኖም እንዳመርሑ እዮም ዘለዉ ኣብ መላ ፀወታታት ወረዳ ቃፍታ ሓሞራ ተሳትፎ ብሄረሰብ ኩናማ ፅቡቅ ከም ዝነበረ ተሓቢሩ ኣሎ ዮሃንስ ኣሸብር ከምዝስዕ ዳሃሲዎ ኣሎ ተኸታትልና ንመለስ ሰገናትን መንእሰያትን ናብ ማእዲ ስፖርት ክኸቱን ክኢላታትን ጥበኛትን ስፖርት ክእለቶምን ብቕዓቶምን ዘርእዩሉ መድረኽን ምፍጣርን ካብ ሓሊፉ ድማ ሽሞምን ሽም ዓዶምን ዘስሚ ተዋደርትን ምኽስኳስ ዝዓለመ ንመበል 11 ዙርያ ብብርኪ ወረዳ ሓፈሻዊ መላእ ፀወታት ቃፍታ ሕሙራ ኣብ ከተማ ኣደባይ ክሳለቐኒ እዩ ኣብቲ ውድራት ክልቲኡ ፆታ ዝሓቆፈ ካብ 21 ጣብያታት ዝተባሃለሉ ስፖርተኛት ብኩዕሶ እግርን ጉያን ሓዊሱ ብዙሕ ብዝበሉ ንጥፈታት ተሳትፎኦም ኣንቢሮምሉ እዮም ብፍላይ ካብተን ተሳተፍቲ ጣብያታት እተን ክልተ ማለት ሕልየት ኮካን ዓድጎሽ ብብሄረሰብ ኩናማ ወኪልን እንክሳተፋ ረኺብነን ኣብ መዋድር ሜዳ ዝረኸብናዮም ስፖርተኛት ኣሕመድ ሓመድ ዒሳ ማሕሙድን መተሓበር ስፖርታዊ ንጥፈት እቲ ብሄር እድሪስ ሓመድን እቲ ውድር ዕዙዝ ምንቓሕ ከም ዝፈጠረሎም ከይሓበርና ክሓልፈ ይደለዩን ኣይና ምና ላና ከንዳ ህላትኩ ክድም ሕዚ እውን ፃወትና ንፈልቶን ብእንትና ብሳ ምሻለካ ብሕዝነት ነት ማለት እዩ ብኣዳዲ እናኸድና ንጫወት ነራ ብጣብያ ክድም ሕዚ ተፃትና ንፈልጦን ሎሚ ዝበን ብቻ ኢና መፅና ማለት እዩ ኣዚ ሕላት ኮካ ተሳትፍና ብሕላት ኮካ ብኩናማ ሽማ ገርና ተሳትፍና ኢና ናብዚ በፅሕና እታና መሄ ድማ ብማጅክ ኣትያን ኣርኦያን ማጅነ የላ ኦራ ማሻኪ ኣካል ጠንቃሪ ማለት ናይ እቲ ኣዲ እውን ክፅዋ ማለት እዩ ፅቡቅ ናይ ክፅዋ ማለት እዩ ፀዋታ ግን ፅቡቅ እዩ ንሕና እውን ንሽተይ ፅምቢድና ኣለና ያው ፅቡቅ እዩ ኣብዚ ብምስተትፍና ብጣዕሚ እዩ ፅቡቅ እዩ ስፖርት ማለት ከዓ ፍቕሪ ስፖርት ማለት ንግዲ ስፖርት ማለት ኩሉ ነገር እዩ ዝማልእ ስለዚ ካብ 21 ጣብያታት ምስቶም 21 ጣብያ ማለት ክልተ ጣብያ እንዳለ ብሄርሰብ ኩና ጣብያ ሕላትካ ኳን ኣዱክሽን እድዮም እና ምስቶም 19 ሃዊስና ብ21 ጣብያ ኮይኖም ብምስተታትና ብጣዕሚ ደስ ዝብለኒ መተሓበሪ ስፖርታዊ ንጥፈት ብሄረሰብ ኩናማ እድሪስ ሓመድ ዝጎድለ ክምላኣሎም ከም ዘለውን ኣብ መወዳእታ ተላብዩ ደቂ ወረዳ ምናልባት ወረዳን ክልል ኣብዚ ንጫወት ከለና መተባብዒንቲ ገይሮምና ማለት ሕዚ ብጣዕሚ ክንዲቶም ትግርኛ ተዛረባይ ክንዶም ተዘይተፃዊትና እውን ድሓና ካብቶም ኩናማ ምሽ ድሓና ዝኾነ ተፃወታ እንታይ ይገብር ሂዝዎ ይኽይድ ካብኡ ገይሩ ኦቨርበንች ገይሩ ይለማምሮ ይለማመድ ምስም ናይ ክልል ኮይኑ ይለማመድ ሞ ድሓር እቲ ኣብ ድሕሪ ዘሎ ተፃወታ እንታይ ይግብር ካብኡ እንታይ ይወስድ ትምህርቲ ካብኡ ትምህርቲ ይወስዱ ንሱ እውን ናይ ክለስ ክረኽቡ ኣለኒ ክንዲ ክኸውን ኣለኒ ኢሉ ንሱ እውን ተስፋ ገይሩ ተረን ይገብር ባህሊ ስፖርት ካብ እውነ ክስርት ምእንቲ ዓሊሞም ነዚ መድረኽ ከም ዝዳለዎ ዝገለፁ መተሓበሪ ህዝባዊ መሰረት ዘለዎ ስፖርት ኣቶ ገብረ ሂወት ክንፈን ኣባል ኮሚቴ ኩዕሶ እግርን ወረዳ ቃፍታ ሕሙራ ኣይተ በርሂ ኪሮስን ኣብ ብሄረሰብ ኩናማ ስፖርታዊ ጎስጓስ ትገብሩ ዶ ምስ በልናዮም ድማ ብፍላይ ኣብ ኩናማ ምስ ናይ ተኣሽሙ ምስ ናይ እዞም ናይ ውጭ ዓድታት ዘለዉ ምስ ናይ ንጀማይካ ሊንክ ስለ ዘለዎም ኣብ ሓፂር ሜትሮ እስከዓ ካብ 100 እስካብ 400 ዘሎ ውፅኢታማ ስለ ዝኾኑ ንኣብነት ንኢብራሂም ዝበሃል ኢትዮጵያ ዓንዶም ዝበሃል ኣሎ ስለዚ ብኣትለቲክስ ግን ክነተባብዖም ንምኩር ኢና ሕዝታ እዩ ኣብቲ ጣብያ እውን እንታይ ኣሎ ተርኡ ዘሎ ጉዳይ መናእሰይ እውን ትኩረት ዘይምሃብ ኣሎ
ሓቂ ኣብ ብሄረሰብ ኩናማ ናይ ባዕሎም እውን እንተናብራ ፀገምን ፍልይ ዝበሉ እዮም ብዙሕ ግዜ የርከውን ቆፂርካ እዮም ዝኸድሉ ኩነታት እዩ መብዛሕትኦም ሕዝርእዎም ዘለኹም 89 ካብ ብሄረሰብ ኩናማ እዮም ወፅኦም ስለዚ ከምኡ ገይሮም እተመፅኦም ንሕና ምንም ዘይነተባዕበልን ኣብ ታሕቲ ብትኽክል ያን ያህል እዩ ኣይስርሑሉን ዘሎ ብምክንያት መበል 45 ዓመት ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ብኣሰናዳእነት ፌደሬሽን ኣትሌቲክስ ክልል ትግራይን ቤት ፅሕፈት ህወሓትን 11 ለካቲት ዓብዪ ጉያ ከም ዝካየድ ሎሚ ጋዜጣዊ መግለፂ ተዋሂብሎም ዘመድ ብርሃነ ከም ዝስዕብ ዳሃሲስዎ ኣሎ ተኸታቲልና ንመለስ ምጅማር ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ 11 ለካቲት 1967 ዓ ምህረት ብ10 ብፀትን 5 ብረትን ከም ዝፈለመ ዝፍለጥ እዩ በብዓመት ድማ ምስረታ በዓል 11 ለካቲት እናተኸበረ መፅ እዩ ዛጊድ ካብ ዝኽበር 44 ዓመት ዘቕፀረ እንትኸውን ሎም ዓመት ድማ መበል 45 ዓመት ምስረቱ ንምኽባር ኣብ መሽብሻብ ይርከብ ነቲ በዓል ምድማ ብኣሰናዳእነት ሶፊ ኢንተርተይመንት ስራሕቲ ሕትመት መስሕሾ ፕሮሞሽን ሰርቪስን ቤት ፅሕፈት ሕወሓት ምስ ፌደሬሽን ኣትሌቲክስ ትግራይ ብምትሕባር መስመርና ዓቲርና ንምኸተ ብዝብል መሪሕ ጭርሑ ተሓንጊጡ ለካቲት ዓብዪ ጉያ ኣብ ኩለን ወረዳታትን ከተማ ሰዓታትን ትግራይ ሰዓት 1 ለካቲት 1 2012 ዓ ምት እንትካየድ ሰዓት 1 ለካቲት 8 2012 ዓ ምት ድማ ኣብ ከተማ መቐለ ክሳለጥ እዩ ኣብዚ ጉዳይ ኣመልኪቶም ኣካየደ ስራሕ ሕሸ ፕሮሞሽን ሰርቪስ ኣይቶ ሙልጌታ ሓሸ ኣባል ፈፃሚ ኮሚቴ ፌደሬሽን ኣትሌቲክስ ትግራይ ኣይተ ገብረ ገርግስ ጎይቶኦምን ኣብ ቤት ፅሕፈት ጉዳይ መናእሰይ ስፖርትን ዞባ መቐለ መተሓበሪ ከይዲ ስፖርት ኣይተ ኣማኒኤል ሃይለን ንጋዜጠኛታት ጋዜጣዊ መግለፂ ሂቦም ብምክንያት መበል 45 ልደት ህወሓት በዓል ምክንያት ምግባር ኣብ ከተማታት ትግራይ ዓብዪ ናይ ጉያ ምድላው ክግበር እዩ እዚ ጉያ እዚ ብቤት ፅሕፈት ህወሓት ክልል ትግራይ ብፌደሬሽን ኣትሌቲክስ ክልል ትግራይ ከምኡ ድማ ሶፊ ኢንተርቴይመንት ምስ ሕሸ ፕሮሞሽን ሰርቪስ ብምኳን ዝዳለዎ ዓብዪ ጉያ እዩ እዚ ጉያ እዚ ክነካየድ ከለና ኣብ ጠቕላላ ከተማታት ትግራይ ከባቢ 75,000 ህዝቢ ክወፅእና ትፅቢት ንገብር ካብኡ ድማ ኣብ ከተማ መቐለ ካብቲ 75 ኣብ ከተማ መቐለ ጥራይ 45,000 ህዝቢ ክወፅእና ንፅበ ትፅቢት ንገብር ኣብተን ዝተረፋ ወረዳታት ድማ ከምኡ ናይ ባዕሉ ዝኽኣለ ቁፅሪ ሒዙ ዝተረፈ ቁፅሪ ሒዘን ይወፅእ ማለት እዩ ኣትሌቲክስ ፌደሬሽን ክልል ትግራይ ልክዕ ከም በዓል ዋና ኮይኑ መስመርና ዓቲርና ንመኸተ ብዝብል ብዝለዓለ ወነን ብሓላፍነት ዝተመልኦ ኣግባብን ንምክያድ ያው ዝግጅትና ካብ ንጅምር ልዕሊ 2 ሰሙን ጌርና ኣለና እቲ መንእሰይ እውን ተቐቢሉ ትዕላሙኡ ፈሊጡ ኣብቲ ውድድር ምስታፍ ብቻ ዘይኮነስ ከም በዓል ዋና ኮይኑ ንክርከብ መልእኽትና ነመሓላለፍ ፌደሬሽን ክልል ትግራይ እውን ዝውድድር እዙ ብዝደመቐን ብዛዓንበረን ንምሕላፍ ዕላማታትና እውን ንምስኻዕ ጠንኪርና ንሰርሐ ለለና ሓዚ እውን ክንሰርሐሉ ምዃንና ክነረጋግፅ ንፈቱ ያ ከምቲ እናተገለፀ ዝፀንሐ ለካቲት ሓደ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ትግራይ መጠቓለል ድማ ኣብ ከተማ መቐለ ለካቲት 8 ዓብዪ ጉያ ክካየድ እዩ ስለዚ ነዚ ዓብዪ ጉያ ከም ከተማ ንገብሮ ዘለና ምድላውታ እዩ ሕድሕድ ክፍለ ከተማታት 7,000 በቲ ኮሚቴ ኮታ ተባሂቡ ዘለታይ ሕድሕድ ክፍለ ከተማታት 7,000 ክፋላት ሕብረተሰብ ሒዘን ክቐርባ ስለዚ እዚ እውን ካብ ተምሃሮ መናእሰይ ደቂ ኣንስትዮ መንግስታውን ዘይመንግስታውን ኣካላትን ካልኦት ክፋላት ሕብረተሰብን ኣብዚ ክሳተፉ እዮም ኣብ መወዳእታ ምንፃፍ ሳዕሪ ሜዳ ጋንታ ስሑል ሽረ ተቐላጢፉ ንክዛዘም ደገፍቲ ሓቲቶም ኣለው ኣብዚ ጉዳይ ድማ መራርሕተ ጋንታ ምላሽ ሂቦም ኣለው ዳንኤል ወርቅሉል ከም ዝስዕብ ኣዋዲድዎ ኣሎ ተኸታቲልና ንመለስ ኣብ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ካልኣይ ዓመት ሒዛ ትርከብ ጋንታ ስሑል ሽረ ኣብዚ ተጀሚሩ ዘሎ ውድድር ዘመን ብምክንያት ሕድሳትን ምትካል ሳዕርን ስቴድየም ሽረ እታ ጋንታ ፀወትስታታ ኣብ ካልኣይ ሜዳኣ ስቴድየም ትግራይ ከተማ መቐለ እንዳካየደት እያ ደረጃኡ ዝሓለወ ብሳዕሪ ዝተሸፈነ መፃወቲ ሜዳ ንምህናፅ ኣብ ስራሕቲ ዝርከብ ስቴድየም ስሑል ሽረ ኣብ ሓፂር እዋን ተዛዚሙ እታ ጋንታ ናብ ሜዳ ንክትምለስ ሕቶ ደገፍቲ እታ ጋንታ እዩ ደገፍቲ ንብሎ ቀልጢፍ ናብ ሜዳና መፂና ጨወታ ክንጅምርና ንደሊ ሓደ ናይ ደጋፊ ወፃእና ናይ ደጋፊ ዝኸዶ ዘሎ መንገድታት ንሰብ ግምት እሲና ኣብ ዓድና ምስ ጋንታና ምስ ሲፎዛና ውፅኢት ንደሊ ኢና በርግጥ መቐለ ማለት ዓድና ማለት እዩ ግን ምስ ኢኮኖሚካሊ
تولو نايم ودا بحرينا تولو ناي فاينانشال صقم بلو تناي فاينانشال صقم تولو تفتحو ابو دخلت ثلاثه من كودا ايلن لو كونتراكتر ناي غذب طراي صقم يغطي مو دلو ناي غذب صقم تفتحو نخود لنا ناندلي كرمتي خجمر زغبو دا سرحو خصو خند صلحو خمس حلفت فريط امي ندحر تا ايو زخيدكا متجمرم حجي تودي مالو قطعتنا ودينا قونا ميدانا ماتنا غانتا سغع زلنا سغع مقرشا اغونا انا زلنا غانتانا منم كتكوني ندلن تيفوز خابزي 300 كيلو متر بوصي حزم لسله فقرني عدس زلوي ابزي ميدا كغبر زغبوم نغرات مسرته ونغرات زلو كاب تيفوز بميدا تيفوز زغبر نغرات حاليم نحنا نمسرح دلواتينا منم بلاو بنا يغلوتي خن بزلنا ناي قرش عقمون كندقفنا خلينا اب صحت متكال سعرن حنصت مصاوت ميدان زنطف زلو حغوست ادسه اس ميدا بتستت حزلو تلمي سرح كمزلون اب وان تزازيمو اتا غانتا نا ميدا انكت ملس دما قرب فاينانسن قصال دغافن كمزد ليوم غليصي صفحت سرحت سرحنا هنا ناي حمد مولي سرحتي اولموست ناي كومباكشن ناي سويل فيرتيليتي ميكس نا سويل ديستريبيوشن سرحنا لنا حزي يا اولموست نا 65% سرحنا هنا لاينا نغمت ترفنا سرح ناي بلانتيشن اي بلانتيشن صراحتي يوتنا اي مقارشا فاينل صراحه لترفنا حزنا اي بلانتيشن اولموست جميرنا لنا كن بتي ناي فاينانشال حطرت مخنيات يا كنت دزلخن كيداي قالنا تايسو توانا صقمو ياو ديلي مور لابر كوستيو معلتاو صراحتي انا نتقم سلازي زوم معلتاو صراحتي مشيت مشيت نخوف لبسو لهنا ديلي سلازي خونو ياو ناي فاينانشال حطرت الله بصفحي مالتي يا وعلنا كفت ورحن كلتقنني ياو اكلت ورحي وشتي كنودينا لنا نصبا ورد ياو زوشت حد ورحزي ياو وشتي تحساس كنودينا بلانتيشن لنا هنا بلان حزنا زي كنولت لنا كن ياو فاينانشالي يقول نخنا ناي غنزب كفيا انت تفصيم لنا مالتي بريزيدنت غانتا سحجره ايتا كيدانا غبره مدن بوغنو از تجمير زلو حنصت متكال سعرن ميدان درجو بزحلو منغدي اب وانو تزازيمو غانتا سحجره نا ميد انكت ملس كل زك علوم كم زغبرو غليصي فاينانشال حزرته لو زبلو كونتراكتور اب من الوقت بحد حاجه زيناتات او سبورتنياتات يتخفلون وراو سلطانيه يتخفلون زبل دنقاصه تحلوا بر ابعلون كتاتلنا لنا كونسنس نكتلنا لنا تسرح سرح بعلنا ناس رحنا يتناي تحتنا اب سعر تخلن افت ليفل متكالن افت زلو ما ناي غلوت بعل سلو زخنا اوريدي نزخ انعو زكوزاصر كاو 15 زين سو كوميتي قائمنا لنا اب صريت بليفل ندير مزي سيفيل انجينيرينغ ابروف نداغور لزخيت بسعر ندير مزي نمو نايت سعر زرات زفولت سبات سومويا ابروف نداغور لزخيت كم كما انا كن حنا اب سميتون سلازلنا ناي حزب ناي حزبنا سميتون كنحضر اب ميدون تغانتا تچاويتو لو دم مفطر سلندلكن كلتي فخود ازبل تلمينا حزنا ناتنا حزن سومودي نايزلنا اب زنكل تسمون وشتي سعر تخلخود سعر تخلخود اورح فرعان وش تدغمو طلالا كلتي غزي يعصدي لهمو كلتي غزي تعاصيدو دحر ورح فرعان كانتانا نابزن مبلس نحسب كبرات تملكتنا طبطا سبورت زعلا زي مسل نيرو مستروف مدلاو دمصو يعني سناي صاني تكون لكم تمني سلام كبرات تملكتنا لومي زسنا دانا زينا مسيوس نتكتكتات الوطن عخم مسلم بقمنا نمكتالكم مسكن مسكالك مدلاتنا سنة مكتب